عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا في هذه الحلقة اللي غنشوف فيها التصحيح الوطني 2016 بالنسبة لمسلك بي سي بيوف. إذا غادي نخدمو لا بوليسيون وغادي نخدم معكم ثاني كيو سي ام كما وعدتكم. راه خدم معكم 3 كيو سي ام اللي دازو من قبل بلوس لي دوكيمون. دونك خدمنا كيو سي ام وخدمنا الكيو سي ام اللي خدمناه هو 2019 غاتخاباج، خدمنا 2017 غاتخاباج متفقين، 2017 وي و 2019 غاتخاباج وملي درنا غتلقاو في ديسكريبسيون بلوس غادي نخدمو حتى هاد ليكزامان هذا اللي تحط سو فورم كيو سي ام. دونك سي 2016 سيسيون غاتخاباج ندير معكم حتى سيسيون نورمال. دونك عندنا 5 بوين ديال بوليسيون غنحاولو نخدموها. ديفينيسي نوسيون سويفونت. هاد لا سيري راه بي دي اف غادي تلقاو في ليان ديسكريبسيون. دونك ها هو فيه بزاف ديال لي زيكزامان ناسيونو دونك غتستافدو منو بزاف. دونك خدموه وبارطاجيو لو ماكسيموم مع التلاميذ كيما كنقول لكم ديما. Donc, on commence. Grand 1, définissez les notions suivantes. Alors, on a deux définitions, l'effet de serre et l'eutrophisation. Donc, c'est quoi l'effet de serre? L'effet de serre, c'est l'aحتباس الحراري. Donc, في الكور, c'est obligatoire انك تشوف الكور الله يرضي عليك. Donc, on a l'effet de serre, c'est un phénomène positif. قيد معايا الله يرضي عليك. Donc, l'effet de serre, phénomène positif. Nécessaire à la survie dans notre planète. Mais que نعيشو sans effet de serre. دونك قلنا بان ليفي دو سير هو فينومين اسيدي كيفاش داير؟ فينومين بوزيتيف نيسيسير à la survie. نشوف بعدا واش الكاميرا ضابطه لينا هادشي شاداه. وي خصني نهبط واحد شويه. دونك بوزيتيف nécessaire à la survie dans notre planète. Et elle permet, yani le phénomène permet quoi? Permet de conserver une quantité de chaleur dans l'atmosphère. Elle permet de conserver une quantité de chaleur dans l'atmosphère. يعني l'effet de serre كون كانش ما نقدروش نعيشو. هادشي راه شفناه ديجا في الكور. الا تزاد الا فات الحد ديالو كيولي نيجاتيف. لوتروفيزاسيون. دونك سي كوا لوتروفيزاسيون؟ غير لي تذكير كاين من بعد التلاميذ كيقول لك استاذ كيفاش كتقول لي هنا فينومين بوزيتيف الوغ كو هو راه فينومين اللي كيعطينا مشاكل. دابا حنا كنضرو على الاصل ديالو راه لي فيت سيغ راه فينومين بوزيتيف ولكن الا فات الحد ديالو عاد كيدخل بانه كيولي نيجاتيف. دونك لوتروفيزاسيون سي كوا لوتروفيزاسيون؟ اوتروفيزاسيون هذا شفناها هذه بوليسيون دان ميليو اكواتيك تلوث وسط مائي. لوتروفيزاسيون هو قلنا la prolifération des algues dans un milieu aquatique suite à l'enrichissement de ce milieu par les sels minéraux, entre parenthèses l'azote et le phosphore. Donc l'eutrophisation هو النمو المفرط للطحالب يعني prolifération ديال les algues dans un milieu aquatique يعني كيهم وسط مائي suite à l'enrichissement de milieu par les sels minéraux. نتيجة اغتناء الوسط بايش بالاملاح المعدنيه اللي هما الفوسفور والازوت. مزيان حنا درنا دي ديفينيسيون. دونك كيما قلت لكم راه ديجا كاينين هنا. داكشي علاش كاع ما حاولت كاع نكتب مثلا لوتروفيزاسيون ديجا نكتب. Grand 2. Citer deux domaines d'utilisation des substances radioactives. فين كنقدروا نستعملوا المواد الاشعاعيه النشاط. Les éléments nucléaires. Tout simplement نقدروا نديروهم فين في الدومين ميديكال. علاش؟ نديرو باغ اكزومبل destruction des tumeurs نقتلوا دوك الاورام. دونك انا درتها لكم هنا نقدروا نديرو في الدومين médical. Autre domaine عاوتاني production d'électricité نصاوبو منهم الكهرباء production d'électricité. Bien sûr كاين autre domaine بحالاش stérilisation des aliments. stérilisation des aliments لتعقيم الأغذية متفقين. و datation absolue.
عندك 4 عزل منهم جوج. كاين هادي الدومين ميديكال، برودكسيون ديلكتريسيتي، ستيريليزاسيون دي زاليمون، تعقيم الاغذيه، نديرو داتاسيون نعرفو لاج ديال شي غوش اكسيتيرا. Deux procédures permettant la valorisation de la matière organique des déchets ménagers. بغيت ندير واحد نعطي لي ديشي ميناجي اللي فايت نعطيهم واحد الفالوريزاسيون، ولكن عندنا دو procédures permettant la valorisation de la matière organique. دونك كاين الكومبوستاج متفقين دوكا نديروه. كاين الكومبوستاج، التكنيك الاولى، والدوزيام تكنيك تو سامبلومون هي البيوغاز. Grand 3 عندنا وحده اقتراح اللي صحيح بيان سور كاينه اون سول سوجيرسيون كوريكت. دونك l'infiltration du lixivia dans le sol provoque la pollution des nappes phréatiques. اوتوماتيكمون لي ليكسيفيا كيدير لي بوليسيون ديال الفرشات المائيه ناب phréatique. دونك غتمشي مع دي. L'augmentation de la concentration atmosphérique des gaz à effet de serre résulte de l'utilisation de l'énergie. Quelle énergie كتعني l'effet de serre? Tout simplement l'énergie fossile. هادشي شفنا في الكور. Le contrôle de qualité des milieux aquatiques se base sur donc le milieu aquatique اللي خاصين بها شكون؟ DCO ou DBO5. Donc automatiquement c'est C. Le tri des déchets est une opération qui se déroule selon les étapes suivantes. Donc أول étape فين غتكون tri des déchets à la maison. Donc l'étape 3 E3. وآخر étape غتكون فين؟ في les unités de recyclage. Donc E1. Donc أول étape غادا تكون E3 واخر ايطاب غتكون في E1. غنشوف واش كاينه شي وحده فيها E3 E1. دونك اوتوماتيكمون هي A. مزيان عطاونا غران 4 غنقول غير واش فغي ولا فو. La désintégration des noyaux atomiques des substances radioactives s'accompagne par la production d'énergie exploitable. C'est vrai. Donc عندها une forte rendement وشفناها في كنديروها. دونك تكون énergie exploitable. Donc 1 c'est vrai. 2. Les activités agricoles et industrielles excessives participent à la stabilité du taux atmosphérique du dioxyde de carbone. بالعكس ما كيديروش stabilisation ديال CO2 كيديروا augmentation ديال les gaz à effet de serre. Donc c'est faux. 3. Les pluies acides résultent de l'augmentation du taux d'azote, des oxydes d'azote et des oxydes de soufre dans l'atmosphère. Donc c'est vrai. Tout simplement l'augmentation de SO2, dioxyde de soufre et dioxyde d'azote, NO2, on a le pluie acide. Donc c'est vrai. Le pluie acide que j'aime SO2 et NO2. 4. L'amincissement de la couche d'ozone résulte de la réaction de l'ozone avec le dioxyde de carbone. C'est faux. L'amincissement de l'ozone qui يجي من الرياكسيون ديال لوزون افيك CFC. سي CFC هي الكوريكسيون ماشي ديوكسيد كربون. دونك سي فو. دونك هادشي اللي كان كيف ما شفتو 5 بوين كان تري فاسيل. دونك في الفيديو الجاي عاوتاني غنشوفو اكزرسيس جديد وغنخدم معكم الكيو سي ام ديال 2015 غاتراباج باش ندوزو لدوطخ اكزرسيس ديال الدوكيمون. دونك نتلاقاو في الفيديو الجاي ان شاء الله والسلام عليكم.